سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركبوا نشانالي بيتسب ببزل لهم هو سلامكم بزحت رفير اللي إنكو عدوما ناو شانالي بسلام مزاخم نيلو معنتي فيديوز خون كعا كم تلمد على تهاو شرفي بسألي محرقة ويكعا بحاولا كنديني ونسب اللي حابيرنا كرينا سكعبي دفز آمن خدكتاتلو بآخرة عدب نشانالي حدش تزخمكم سبسكرايب نبرا زخمكم كعا لايك شير ناقوركم نختبرتات تعني بتحتنا يلاو لايك شير نتقور ليك كاب لبينا مسكن كويا لما عنتي تحساس 18 ويكعا ديسمبر 27 زرزر هاجرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب إمارات درهم سعود عرب ريال أومان جوردان بحرين إسرائيل شكل وزت هزبولو كرينا سنة زانحيت سنة يمكتتال نشانالي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر نقوركم نختبرتات عني بتحتنا يلاو لايك شر نتقور لي كعا كاب لبي إنا مسكم كيا مباركس زي أناولكو بمجمراني رأيو ناي أمريكا دولاري كخون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 251 قرش ناتي 62 سنتيمن شرف كالو 100 دولار 15,000 حاجة 262 قرشين يمثلو دولار بناي وقاقن بانكي 255 قرشين ناتبي 0.6 سنتيمن شرف كالو 100 دولار 15,500 يمثلو دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 286 قرشين ناتبي 78 سنتيمن كشرف كالو 100 دولار 10,678 قرشن يمثلو مالتيو قصيلنا نريو ناي يورو يكخون يورو بناي إثيوبيا نقد بانكي 276 قرشن ناتبي 51 سنتيمن كشرف كالو 100 يورو 17,651 قرشن يمثلو يورو بناي وقاقن بانكي 280 قرشن ناتبي 4 سنتيمن كشرف كالو 100 يورو 10,804 قرشن يمثلو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 319 قرشن ناتبي 86 سنتيمن كشرف كالو 100 يورو 21,986 قرشن يمثلو مالتيو قتيلنا نريو ناي سويس فرانكي كخون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 284 قرشن ناتبي 96 سنتيمن كشرف كالو 100 ناي سويس فرانك 10,496 قرشن يمثلو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 293 قرشن ناتبي 12 سنتيمن كشرف كالو 100 ناي سويس فرانك 19,312 قرشن يمثلو مالتيو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 336 قرشن ناتبي 6 سنتيمن كشرف كالو 100 ناي سويس فرانك 23,660 يمثلو مالتيو قصيلنا نريو ناي كندا دولار يكخون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 107 قرشن ناتبي 55 سنتيمن كشرف كالو 100 ناي كندا دولار 10,755 قرشن يمثلو ناي كندا دولار بناي إنات بانكي 111 قرشن ناتبي 82 سنتيمن كشرف كالو 100 ناي كندا دولار 11,182 قرشن يمثلو مالتيو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 236 قرشن ناتبي 55 سنتيمن كشرف كالو 100 ناي كندا دولار 13,655 قرشن يمثلو مالتيو قصيلنا نريو ناي أستراليا دولار يكخون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 98 قرشن ناتبي 7 سنتيمن كشرف كالو 100 ناي أستراليا دولار 9,870 يمثلو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 202 قرشن ناتبي 30 سنتيمن كشرف كالو 100 ناي أستراليا دولار 10,330 يمثلو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 225 قرشن ناتبي 41 سنتيمن كشرف كالو 100 ناي أستراليا دولار 12,541 قرشن يمثلو مالتيو بمقصال نريو ناي إنجليز باوند سترلينج
باوند سترلينج بناي إثيوبيا نقد بانكي 298 قرش نطبي 35 سنتيم كشرف كله 100 باوند 19,835 قرش يمثله باوند بناي وغاغن بانكي 206 قرش نطبي 7 سنتيم كشرف كله 100 باوند 20,670 يمثله مالتيو باوند بناي إثيوبيا بلاك ماركت هيك عابة حوالة 352 قرش نطبي 0.6 سنتيم كشرف كله 100 باوند 15,206 يمثله مالتيو كبرات أحواتي قصيلا اسكاب حزي كنريو صنحنا ناي أوروبا هاجرات يمثل نيرو قصيلا نريو خاني ناي عرب هاجرات يكون كم ناي عرب هاجر أقدمنا نريو إتابع عالمنا قدامي درجات تسريعة تركب بخبار التشرف ناي كوي دينار يكون ناي كوي دينار بناي إثيوبيا نقد بانكي 4,474 قرش نطبي 61 سنتيم كشرف كله 100 ناي كوي دينار 4,461 قرش يمثله مالتيو أنا كرات حواتي لايك شير مقباركم أرقاقز أسكي لايك ناقوركم معبرتاتعني ناي كوي دينار بناي أوروميا بانكي 4,494 قرش نطبي 45 سنتيم كشرف كله 100 ناي كوي دينار 4,454 قرش يمثله مالتيو ناي كوي دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالة 607 قرش نطبي 98 سنتيم كشرف كله 100 ناي كوي دينار 6,798 قرش يمثله مالتيو قصيلنا انريو ناي يونايتد عرب امريت ويكعا ناي دبي درهم ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانكي 41 قرش نطبي 26 سنتيم كشرف كله شح ناي دبي درهم 41 قرش يمثله ناي دبي درهم بناي أواش بانكي 44 قرش نطبي 10 سنتيم كشرف كله شح ناي دبي درهم 44 شحن 10 قرش يمثله مالتيو ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالة 5 سنتيم كشرف كله شح ناي دبي درهم 5,86 قرش يمثله مالتيو قصيلنا نريو ناي سعودي عرب ريال يكون ناي سعودي عرب ريال بناي إثيوبيا نقد بانكي بناي إثيوبيا نقد بانكي 4 سنتيم كشرف كله شح ناي سعودي عرب ريال 4,4 قرش يمثله ناي سعودي عرب ريال بناي أواش بانكي 4 قرش نطبي 64 سنتيم كشرف كله شح ناي سعودي عرب ريال 4,4 قرش يمثله ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالة 5 قرش نطبي 86 سنتيم كشرف كله شح ناي دبي درهم 5,86 قرش يمثله مالتي كبرات حواتي قصيلنا نريو ناي أومان ريال يكون ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالة 485 قرش نطبي 6 سنتيم كشرف كله 100 ناي أومان ريال 4,560 يمثله قصيلنا نريو ناي جوردان دينار يكون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالة 363 قرش نطبي 42 سنتيم كشرف كله 100 ناي جوردان دينار 26 شحن 342 قرش يمثله مالتيو بطعم يحاوله وسيخ زنيو كم معلتنا معلتي سناتين بشتا يكونن بطعمي بزح جنزب يزوس خزلنا كبرات حواتي جنزبكم تنقايلكم كتحزن لكم كتحولوا خلكم نقول منكستي يقعد أترس لزهلو جنزبكم بتخكل اللي زعت زهلو مالت نفتخل جزيت تحول وسابري ويسناك على الإساب دنك أقوى منكستي نايسب جنزب يورس لزهلو مالتنا نفس عود عادة تركوا حواتي نسخاتكم حواليها كومنت توهاو بنياتهم كمعلتنا ومعلتي كفالها لزخل بتيلبتكن حوالا بتعم ناس خايز ركب بر أي أنسنس لذي جنزكم زي كون حوالا حاولكم تنكيت شورت إنك أكبر مالتيو كثيرنا نريو ناي بحرين دينار يكون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالا 495 قرش نطبي 0.5 سنتيم كشرف كله 100 ناي بحرين دينار 4,500 كلتني مسألة ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالا
263 قرشن نتب 42 سنتيمن كشرف كلو 100 ناي جورجان دينار 26,300 42 قرشن يمزقلو مالتيو دق عبيت وي معري نايلو معنتي علتاو شرفي كمزي مسل نيرو سكعبي دي فزامن استخداتلكمني كابل بينا مسكن كويه شير لايك سبسكرايب مقبارو وني ترسعو حساب ريتهم كعا اب كومنت صحافو